سݨا وے، ادا تیرا ہک نکا ہئی تھئیں کہ لوڈھ ہک ودھا ہئی تھیا، او سعودی ڳیا، اونکوں پٹھیا وی، کیا تھیا اوندا؟ کوئی کم شم کریندا پئے، کوئی پیسے پٹھیندا کھڑے کائنا؟ واہ واہ، خدا دا بندہ، میں جݙݨ اونکوں سعودی پٹھیم، اتھاں دا ونڄ تے کم تے لڳ ڳئے، ہݨ 1.5 لکھ روپے مہینے دا پٹھیندے، حاجی صاحب بݨیا کھڑے، ہݨ پورے گھر دے فیصلے کریندے او۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ، کم چنڳا ہے سی؟ ہاں، کم چنڳا ہے، بہترین ہے، ݙیکھ میں فون کردا تاں پچھیں، الاویں چا اوندے نال۔ یار، میرا ہک چھوہر ودے تھیا، او وی نکما لوڈھ بݨیا ودے، تھوڑا جیہا ساݙے اونکوں سفارش کریں چا یار، ساکوں کوئی ویزا ݙے ݙیوے۔ چلو، میں حاجی کوں آکھ ݙیندا۔ فون کر، اونکوں پتہ کر، اوندے کنے ہے، اوندے کوئی کم شم ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں فون کر ݙیندا۔ فون کر۔ السلام علیکم حاجی پتر۔ او وعلیکم السلام ابا سئیں۔ ابا حاجی، کیا حال ہے؟ تکڑا ہی، ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، فٹ ہوں۔ مبارکاں ہون، حاجی آہدے نی، حاجی۔ ودی آتی۔ ہاں، علاقے دے وچ تیکوں پتہ ہے پاکستان ساݙی کیا قدر ہے، ہݨ ساݙی قدر ݙیکھ۔ ہائے، لڳدا پئے خدا، لڳدا پئے۔ سݨی، سݨی۔ جی، جی ابا، ٹھیک ہیں، فٹ ہیں؟ اللہ دی رحمت ہے۔ ابا، تیرے نال مشورہ کرݨا، تیرا چاچا نجو آیا ٻیٹھے میں کنے۔ ہاں۔ بھئی ہوں اپݨے پتر کوں آکھ جیڑھا تیرا نکما ہا۔ ہاں۔ میکوں ہݨ ویزا ݙیوے، تیری کیا صلاح ہے؟ چاچا نجو، جیڑھا ݙینہہ سارا میکوں مندے کڈھیندا وی اتھائیں کراندا، تیرا پتر لومبے، لوڈھے، لوسیے، اینکوں فلاں کڈھ چھوڑی توں۔ ہݨ او ویزا گھنݨا پڑیا اپݨے پتر کیتے۔ اوہو چاچا۔ اوہو چاچا، توں مٹھا تھی، اینکوں ݙیندوں ویزا۔ ٹکا تے ݙیندوں اینکوں ویزا۔ تکڑا تھی، تکڑا تھی۔ ہاں سئیں، چاچے نجو کوں آکھ ذرا اتھوں کنڈ ݙکھاؤ۔ کوئی ویزے شیزے کائنی۔ اوکوں جواب تے ݙیواں ابا۔ ہاں، وے اساں نکمے ہوں، لوڈھ ہوں، لوسی ہوں، اساں نہ کم کرݨ والے، نہ گزران کرݨ والے، اساں کوں ویزے کیوں گھندے؟ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے ابا۔ ہاں۔ اچھا، توں اپݨا حال ݙسیں، کیویں گزردی پئی تیرے نال اتھائیں کر؟ اپݨی ٹھیک گزردی پئی ہے۔ ہاں، پچھدے پئے۔ پوزا، پوزا، پوزا ݙیندوں کھڑے ݙیندوں۔ ہاں، فٹ ہے۔ چس چاتی ودا ابا۔ اچھا ابا، توں میکوں ایں حال ݙے، اتھائیں تیرے یار دوست ہن۔ ہاں۔ انہیں دا حال ݙے، عون جرانی دا حال ݙے۔ ہاں، او تاں میری جند ہے، میری جان ہے، میرے نال ٻیٹھے۔ اچھا، خدمت شدمت کریندے کائنا؟ میرا پچھدا پئے۔ ہاں، تہاݙا پچھدا پئے۔ ماشاءاللہ۔ ہاں، تہاݙا پچھدا پئے۔ میں ݙسیندا نا، میرے نکل ونڄو تے پچھے عزت۔ ولا گودا یار دی قدر بݨ ویندی ہے۔ پاکستان تاں آہدن جیویں تساں، جیویں تہاݙے یار۔ کھلا ݙانگ چا تکڑ۔ ہݨ الحمدللہ میں تیری طبیعت دا علیحدہ پچھدن، میری دا علیحدہ پچھدن۔ 1.5 لکھ وچ آیا کھڑے، 1.5 لکھ۔ نال دی قدر ہے۔ قدر ہے۔ جی، جی، سئیں، او میرا دوست ہے جگری، ماشاءاللہ، ابا سئیں، او فٹ ہے۔ اچھا ابو، ہݨ تیرے نال کون ٻیٹھے حاجی صاحب؟ میرے نال میرا دوست ٻیٹھے سئیں، عون۔ ابا، ہݨ ڳالھ تاں کرواویں ذرا۔ بسم اللہ، پہلے میں ودا، میرے نال عون نال میں ودا، میرے کول بندے کڈے نہ آوی۔ ایندی سنگت چھوڑ ݙے۔ ہاں، اے آوارہ ہے، تیکوں آوارہ کریسے، آپ ہی آوارہ ہوݨ۔ پتر، گھنو سئیں، ڳالھ کرو سئیں۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم السلام چاچو، کیا حال ہے؟ اللہ دا احسان ہے، شکر ہے، تساں ٹھیک ہو؟ سئیں خیر ہے؟ اللہ دی رحمت ہے۔ ابا، میݙا چھوہر تاں ہݨ گھر دے فیصلے کریندا کھڑے، توں ݙے حال، تیݙی گھر دی منیندی پئی ہے کائنا؟ جی ہا سئیں، جی ہا، ساݙی وی منیندی پئی سی۔ فیصلے تہاکوں پتہ ہے ہݨ ہر علاقے چ ایہا ڳالھ ہے، فیصلے حاجی کریسی۔ کینجھے کیتے نی ابا فیصلے، ݙیسیں حال وال؟ سئیاں، کیڑھے کیڑھے فیصلے تہاکوں ݙساں؟ فیصلے، ڈھیر سارے فیصلے کیتے ٻیٹھے ہیں۔ کشے جو پچھݨی ہووے نا، کوئی مسئلہ ہووے پاکستان دا، اچھا۔ آہدن جیویں حاجی آکھسی اونویں تھیسی۔ وݙی ہتھی، اللہ تیکوں خوش رکھے۔ کیویں عزت کریندے پئے ہو؟ او بالے صحیح تے نا، ہݨ ساݙی قدر کرݨا پئے، اوں ویلے نکمے ہاسے۔ ہاں سئیں، میݙا ابا تیکوں آہدا نا، ویلے اے لوڈھے توں ہی لوڈھا ہی۔ ہاں؟ ہݨ تیکوں آہدے توں ہی حاجی ٻال ہی میݙا۔ آہدا ݙیکھ، او تیرا لوڈھ یار آ ڳیا، وساخ توں کوئی جواب ݙے۔ جواب ݙے۔ ہاں، ہݨ ݙے۔ اللہ پاک قدر بݨائی۔ ہاں، بالکل۔ یا تساں ٹھیک ہے ویسے بزرگو؟ میں ٹھیک ہاں چاچو، اچھا ݙے ہاں میرے پتر کوں، ݙے ہاں حاجی صاحب کوں۔ جی ہا سئیں، جی ہا، سارے لائق تہاݙا حکم فرمان بزرگو۔ مہربانی چاچا، مہربانی، اللہ تیکوں خوش رکھے، میرے پتر دا خیال رکھیا کر بس۔ میں سی پتر تیرا تہاکوں پتہ تے بس ساری ہک پکدی پئی الحمدللہ۔ نہ، نہ، میرے کوں پتہ ہے نا، توں وہی حاجی صاحب، وہی حاجی صاحب ہے نا۔ جی ہا سئیں، جی ہا، بالکل۔ اے ڳالھ کرو سئیں بزرگ۔ ہاں ابا، کیا حال ہے؟ ابا، ڳالھ سݨ میری۔ ہاں۔ چاچے نجو کوں تاں میں ݙتم جواب۔ ہاں۔ ہݨ ولا ٻی کاوڑ کڈھیندا کھڑی۔ جی وت۔ بھئی ویزا جو تساں کائنی ݙتا کھڑا، ہݨ میکوں آہدے اتھاں میرے ٻنے توں اتھاں ڳئے نہ ٹپیا کرو۔ آ سئیں، ہݨ چاچے نجو کوں ویزا جو نہیں ݙتا، ٻنا نہیں ٹپاݨے نا اساکوں۔ رنگ ݙکھلیندا پئے۔ ہاں، رنگ ݙکھلیندا پئے۔ بس سئیاں، اونکوں آکھ توں ساکوں ٻنے توں نہ ٹپاݨے، اساں تیݙے ٻنے توں نہ ٹپسوں آکھ۔ ولا توں اے آکھ ساݙے رقبے جو توں کر ذرا ٹپ تے ویندی کھاد چھٹݨ نہ ٹپی آکھ۔ میں اونکوں جواب ݙتے، میں آکھیا توں قابو تھی، ہݨ پیسہ اساں کنے آ ڳئے، میرا حاجی پتر کماوݨا ہے۔ ہاں، حاجی پتر کماوݨا ہے ہݨ۔ حاجی پتر اساں ہݨ او جیڑھا بندہ ایہو کرنا کھڑے، ریٹ ودھوا کے نے بھرا کنے، ہاں۔ او وگھا مل گھندے ہیں اساں بس۔ ایویں نا؟ ہاں، مسئلہ کائنی۔ با اوکے کر۔ ابا اساں اے چاچا نجو والا وگھا گھندے ہیں مل، ٹینشن نہ کر۔ چلو ٹھیک ہے ابا، ٹھیک ہے۔ باقی اللہ خیر کرے، او ایندا ݙے سریں دا حال ݙے۔ کوئی کھاد شاد ݙتی ہے کائنا؟ سریں ماشاءاللہ ٹھیک ہے، کھاد ݙتی ہے ماں۔ اچھا، ٻجھی پئی ہے؟ ہاں، ٻجھی پئی ہے، زنک لوڑی ہے حاجی پتر۔ اچھا، چلو ماشاءاللہ، فصل دا دھیان رکھݨے، مال ڈھانڈے دا وی۔ تے چلو ٹھیک ہے، میں فون کٹیندا پیا، ذرا دوست نال پارک گھمݨ پھرݨ آیا وداں، ولا ویندا پیزا کھاندوں۔ پیزا؟ ہاں با، پیزا، پیزا۔ پیزا کیا ہوندے؟ او سئیں، ہݨ مر کے کیویں ݙسوں پیزا کیا ہوندے؟ ہاں؟ او انہیں واسطے نویں شے ہے نا۔ نویں شے پیزا۔ ابا، اے نویں شے، تہاݙی سوچ کنوں ٻاہروں ہے پیزا۔ تساں کݙیں ݙٹھا نہیں نہ کھادے۔ ݙیکھ وے میرا کملا پتر، جا تاں کوئی پتہ کرنا، جا تاں ہݨ پیزے، فائیو سٹار ہوٹل، وے میں صدقے ونڄاں میں حاجی دے ناں توں۔ ماشاءاللہ میرا چنڳا پتر ہے۔ جیا جیا، تے اللہ خیر کرے، خدا زندگی رکھے ابا، میں آوساں اتھیں کہ تیکوں پیزا کھویساں، ہاں؟ ہاں وے، میرے کیتے پیزا گھدی آویں سچے اتھوں کے نا۔ بھائی تاں کھٹا تھی ویسے، پاکستان مل ویندن اتھیں کے۔ پاکستان ہن؟ ہاں ہاں، ہن پئے پیزے۔ ٹھیک ہے ابا۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ ہاں، حیاتی ہووی، اوکے کر۔ خدا، الحمدللہ جݙاں سعودی آیا نا، ہاں۔ جیویں تیݙی عزت ودھ ڳئی، ایویں میݙی عزت ودھ ڳئی ہے۔ ایویں، بالکل۔ قدر بݨ ڳیا اپݨی۔ ایویں، بالکل۔ ریال ݙینے ہیں، 1.5 لکھ بھیجینے ہیں، واہ واہ، گھر دے ٹوٹل فیصلے ہݨ ساݙے ذمے تھی ڳئے نی۔ جاؤں والے آہدے نکلو اتھوں۔ بس سئیں آہدے تہاݙیاں کیڑیاں خراب ہن، آہدے او دھرتی ونڄو۔ پیسے دی شان ہے۔ پیسے دی شان۔ کم والا بندہ بھاندا ہے، نکما بندہ نہیں بھاندا۔ ہک ڳالھ میں سوچوں تاں، ہاں۔ انہاں دی ڳالھ ہی ٹھیک ہے یار۔ ایویں نا؟ نکمے بندے کیا فائدہ آیا؟ بالکل۔ اولاد جو وݙی تھیندی، پیو ماء دے ساݙے بس، ساݙے مونڈھے بݨسن، ساݙا سکھ تھیسن، ہاں۔ ساݙا سہارا بݨسن۔ اساں نکمے پھروں ودے، انہاں دی ڳالھ ہی ٹھیک ہی۔ ڳالھ ہی ہے، سہارا بݨنا چاہیے۔ اساں تاں پاکستان بارا بݨے ودے ہاسے انہاں۔ بارا بݨے ودے ہاسے۔ لیکن ہݨ سہارا بݨ ڳیوں، الحمدللہ۔